السلام عليكم كبير لايك اشتراك بما بيبي معكم معي عبودي. ام هوتن حلقة عجار ام كي ساكن مقبرة جاك دو. ام كي ساكن مقبرة چیه؟ چته ده اشته تنه ساكن گون برق بردوي مغوره. چه بي عبودي؟ هجوم ما كرن. شكاية ام كي ساكن بي شكاية ده چه هيا؟ قولوا انا بمارو دست بي بكن. تشتي ما نامو نه؟ Revelio. تشتي ما نامو. وهي إيه شغل مقبرة سريع به ما مهم كي عادي به نه يا عبودي لا کسی متنه يا ما بکن. واو هل شي بخير. I wonder how big this place is. واو واو بس تسور ديفر مراول دورك تعمل لنا كمان. عمل كده. هالشي هدية. Impressive. جسم ما That اعرف must be شيء. where all this leads. ها؟ ريك شي بي ها ريك جسم ما اعرف شي بي. بابي. والله منير. Someone didn't want casual visitors down here. والله منير عبودي. اوه عنكبوت دي. تجاه عنكبوت I دي. wonder if any of my spells will help me through this. أتساءل أي تعويذات ستساعدني. معناتها تعويذات جويسكم. هاف هاف قالك ما يهابو سلاح تنا. عم بيت يكني. نويا. إيه قالك ما بي. ولك. ولي. Accio! Incendio! Accio! Incendio! نعم سلاح لنا. ولي يا ولي كيف نعم ده؟ Accio! ده ده. Incendio. خوش. يا سيد. يا عبود تبش بدي مراول ده. آه مش عم بتنرفض. هاوي شاتي دارتي معني Revelio! درعة. هذا شنو بخير؟ يرمر. هذا كرمر نوتن. ليه؟ Accio! Incendio! يوتن برديفو. ليه بتعمل ايه عرضتها دي؟ Accio! Incendio! دي دي يا بيه مأذن هو دي كده الكلام من ايه عرضي؟ لو دي ورا. Accio! Incendio! عم تكمل ها؟ ما كذا. ولي بلا بجي باري دربة وما Accio! Incendio! ده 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 اوكي كاتو ايش من جاي او ده باك مش مدار نو شي مرو سيقاد وانو Accio! Incendio! عيني. Accio! Incendio! ولا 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 عم تكمل مو ده. I'm not gonna touch those. Ugh. Edera Ornamo. E ornamo. Ornamo. Ha. Accio. Incendio. Sak sak joro nomine. Edere. Accio. Edera. Incendio. Diye yak joro nomine. Barı la خود حیرات دیه. Bileka. علی دخم. یو تعمی خودتنه. Bir. Bir. Ha. Bir li bono دخه. Revelio. تشمش ما تشنام ها يا محارب ايه حرب جيمة كان معناها ما صندوقية بس باش في عم سلاحي خو كنجي خو ما كن بكن نوي كنجي عم ما كن بكن معي قرية منو بكن غير موقع دار نوتي تمام منو بكن نوي هاي سياب كنش قراكنا اقول لك كلنا ابو في طبيعي يبوش بفروش ابو برندا ابو طبيعي ابو بفروش نويا انا كاتنا حربي شم ما كنا كيف يستخدم كن نويا ابو دي كنج ما رفض كنج هو ها يام صلا بسبينجا او سي حيشت او سي حيشت يا كوتي يعني بفروش. Oba. ابو اس بفروش او تدي سي حيشت. Bir برتشتوتي مارونو برتشتوتي مارونو تمام لو كان معها حربي بكن قانا درعيمة بلندا نو يا عبودي تمام كاتم في كافيه معني بس صندوقية معي كنج. Aha. يمكن يكون مش ورقة تمام بكن او دلفران كل ناود Revelio. ما كنت تهابي نو كيف يستخدم كده. If I could summon that platform to me, I could likely get on it. إيه هوت اجي تشوف شمساه تمام وش عامل لو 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 No. ولي Accio. Incendio. الله تدي تبيني عبودي. I'm glad Richard Jackdaw left yeah. something behind for me, but where could he be? ورتشتها نو. Obi. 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 برجرتيه ساق برخويتيه برجرتيه تدي صندوق. Şimdi baba. مبر مبر نه نه اقام كيو يدعى نشتا كلنا مكونينا حوجي امك شنو سر تمام هو تنفر مقام هو السيرفي. Accio. برتشتا برتشتا هو تنفر. Revelio. ابو بس جي كنش من جوي تدي. An untouched chest. Jackdaw wasn't very thorough in his Oh, search of this what's in cave. برتشتا هاي شمال البرنامج عم ساقه برا عرض شاي. Çiçek. çiçek قراك ما يشتري. Revelio. çiçek كان شو اسمه ساكا كاسك تبي معناتها وي علاج عم دخن إيه كاسكا إيه قراك ما بي عم كنا كوي دارن تبي وعشق لبرايك هو عشق زون اللي جورنا. Accio. Incendio. لا ياكل كش منها تبي تبي دمر. Accio. Incendio. تبي هو كشمن Accio. هو بشمن تبي من الخيطيرني مديد بشمنه واي رزي. Kızı. برو مساكن بشمنه. Protego. Another puzzle. Well, if Jackdaw could solve this, so can I. Ama kıla. Ev çi ye xêr? Baba her film vê dayê te diye. Ha, این قپه تمام نبیه. نه جسر تمام بده. ما حتی جسر این تمام نبیه. که این چیش کردم. Revelio. که نه تشت تشت نه. اف چی رو؟ عنکبوت جور شده که. تشت های. ها. Bakın amır kişinin ser var. Kim ödü? Ödü? Kurdî. Hani komedi? Revelio. عنکبوت چک زر من آخر. إما مري ولا ما جوي عنكبوت ولا بترسى. نا ما ترسيني. جعبيتا چور بيو عبود جوگي سگ برزور ريك كابيو ام خيتي رونا كاتني ساقنا اول شيء زور بدانو تشتك هاي هم هذيك صندوق هاي نا ايه قبعة That's odd. I'd have thought Jackdaw would have been interested انا in this زلمه loot, ديك but there's no sign of him. هاي ها ها هوتن شاية. Accio. It's a good thing Jackdaw didn't fall down اوه there. تجا عنكبوت الأول ها وارتجاع عنكبوتة ولي ايش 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 استك Incendio. تعرفها اهو. Accio. Incendio. اه اه ولا اللي عارف ان هي عرضية دي. No. انها نعجة. No. اكيد تدي چی بنی عرضه هو تدي. Kî. اهو. Okey. عرضه ده كلون كيف چی بنی عرضه وار لك. Revelio. كتاب حير نوه تشما ما كنا كري. Abi sandık üzere. اه لو كنت كتب ربنا فن وان جام من ده. Sandık üzere. صندوق چای من ليك صندوق مرة اول ده تمام والصندوق There's اللي a كوي. skeleton in sight. Çabuk muleka. But I may as well help myself to this. تمام ام كيوان فير. Revelio. ده صندوق صندوق خندوقي ام كيوي ده هارد. Kute. عنكبوت هنا. Sandık. اه صندوق لكم عم بونو بانو هارد اوه عنكبوت تشوف ده. Lavra sandık. والصندوق هو. Sandık bura. بدي كيف اشردنا له. Harbi harbi. Untouched chest. حضرتك صور Jackdaw اول wasn't very thorough in his search او of this جيها cave. وتماني او جيها تيرو وتمن تمام ام كان ريكي بقاور ام دبرو دو كاتن ادبرو تشيمنا ام كي ونارن او داريكو انا ريك تنبي نه انا ريك تنبي که چوان وری سگه بدن تشتم بونه هنه ها بيسا كيف رارو Accio. Awitim vir. Wir tişt tune ye ne? Revelio. Bana sekin vir heye kê wana min bes sekin vir tişt heye? Tune. Tune ye? Va. Ha. Accio. Em ê wana harin. Sandık. Tamam me bir çay vir. Pere û nazarat şemsiyê bilind e. Revelio. İki. Ê Accio. boş wana harin. Ez ber vir kevê. Hop. Bebe, hara fey nake hara. Ama otine Glad mani Richard Jackdaw left a little O something. gezir dest me dikevin oteliye. Where could you Belki. Ama fey gezir abi. Doğru صندوق yo. Em seg xwe gîrin. Ha. Hop, para. That's odd. I'd have thought Jackdaw would have been interested in this استقراطي. loot, but there's no sign of طاقم him. استقراطي. Accio. قلتش نامو. قلتش تاير ريك دار هنا ريك دار برتنه بوش دو ين ريك خو تمام بتو معناتها. نويا. بس ام كنجي خو تشيكن انا تشنا كنجا عجار مارو تحربيدو قراك معي نويا. تنا قصدك هوتن سكا قصدك بحرو بيس نها بلند بيس بيج بلند بيس مد بيس چور استخدام كري ها بي بيس نها بي ابو فروتوني عندك تجارتي بكن نويا عبوده ها يجب چماروتي كوموتي بيس چور هم استخدام بكن او دبي بستوي تابلن ببوشن بيس نها از خو بيس حاف استخدام بكن هاي بيس نها بم بيس حاف بوشن نويا كنجوتي بیست یک ارزون بس دم سک حربی خود تمام بکن نه عبود هم که نگه کدا هران دو انجیر There it is. The bridge, it's almost complete. ریک برو هبی ریک برو جهبی More هم چیرو؟ spiders. These can't be what we're هم چی؟ Burada. Burada. وقان هادي Incendio. وقان هادي والله Expelliarmus. Accio. Incendio. Levioso. ايه داره بري هاي لبيه Incendio. لبيه شو Expelliarmus. However, بوم لبيه Şuradan. من اول خس Yok. Silahı. Accio. Incendio. او بويت دبي ايه عايد الشغل ايه مازن هون واو Wow. اكس ياخذ اكس بوم هذا هذا شو رابي دني كان تمر دني ليه من دوكا Accio. ده Incendio. اه طيب ده انت ايه ايه زرق ايه هو السعر القديم اهو لو شوية اه Ehle. اه ناوي وما كان معك فصل معك Accio. Incendio. شو بك يا حبيبي Expelliarmus. Incendio. هوب هوب Farewell, monster. واو I can only imagine how the spiders have multiplied since Jackdaw هذه. came this way. من هذه هو هذه خرق خريطة ضرنم لو بقول لك شيء Revelio. Bobby. اه. Abi, bu çabuk oldu. Da tajirni na. Ha? Da khaytirni. Ha? Zona عبودي گو تيتين تا. والله عبودي او خوشا في قبوك ما كمل. ايه مع حلنابي. ياكلوا. وياك. Revelio. كان وربان I'm second اي سير كير. كرك. ياك. ياك. دو. كوسي. كوسي او. ها. ها. عرسي كاتري سيجر. ساكن ريك قالك نو كوتا مون بتدي. ريك نو كوتا مون بي بيصاب. هر ما حاجة ختم دكان ريك ما درت. سارة. سارة. أيوة سارة. قولي عبودي. I must be getting closer to Jackdaw's remains and those pages. قولي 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 قلنا او قشكول We فرمري meet again, Richard Jackdaw. او قشكول فرمري قلنا Thank you for عم keeping نجيلي those خستنا pages safe all ديا these years. ادبا قلنا برض بيتك بربه. Here it is. ها هو دي عم برا Brought your doom, Jackdaw. برا لا. Is there معلقي. something beyond this room? معلقي. Revelio. دي روبين روبين حربي. Accio. ولا Incendio. اعتقد الباقي دوت كده. Expelliarmus. Accio. ليه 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 ليه. Incendio. عم كيفك القناة عم كيفك الباقي فرض. اوه ده ايه؟ Accio. Incendio. والله كيف الراجل مو. شفتك كمان. Protego. Expelliarmus. كيوت اوف ياك مع زروبي تدي ياك مع زروبي اكس اجري خوش. Accio. مقاومة بدو. Expelliarmus. جري غم دي جري اتمت اتمت. Expelliarmus. اوخ لخا ابو ده كات اسبانيول بس غوزي ما عاد استحاجة دي شاكي عربي دي برشاي. That's unnerving. What's happening? تشتهي بيفن هاي مو تشبعها لا تشبرها ورا عبود عبود ورا عبود جامد ورا حي ورا قول لي مخوي ورا دي. وعندك بكري. ابو فكر يا مهار. I've seen this before. In Gringotts Ah. and the restricted section. شو اللي ينتنام نو تشتهي Revelio. تشتهي. Where am I? Oh no. The room's هل starting بدأت to غرفة flood. شبيك الغرق؟ اوف كاتي. How am I being protected? اوف نودني من اوتا دي ساك اوف غرق دبي بس نودني من. I can only hope this magic protects me until I'm able to make my way out of here. What is this place? صحراء اوتا دي خذ خير كده عم اوتا ساحة عم نوتي ساحة. عم نوت شنو؟ چور قبنا شنو؟ هي. can it be? Ê ê ê ê. Divê ha vê deng ke. It's you. Has someone هذا أنت finally هل found our حصل map حدا chamber? مخين على I غرفة؟ recognize you from the أعرفك Pensieves. من You're Professor أنت Rackham. الأستاذ I am indeed. I must confess شخص that I صغير am السن surprised هكذا to واقف see أمامي someone so ساكن young أولاد standing السول before دربوز me. بنا توقع I'm the هناك same ما age بيجي that you نوتة and دي Isadora Morganach were when I'm you going started at Hogwarts. You've paid attention. هل يمكن افتراض أنك تتمتع Might I بقدراتنا؟ presume you share our ability? To see traces of ancient أجل يا magic. سيدي لقد Yes, sir. I لدي do. القدرة. As you have likely realized by Yeah. now, our ability gives us a we. I won't, Professor. لن أفعل. But first, وضع I الكتاب. don't have the book with me, sir. that ذلك is مؤسف. كتاب ده وزير unfortunate. كتاب جنان معه. I'm afraid we must pause our حتى تعرض conversation. الكتاب. أنا ده بيعمل محادثة لغي كان حضرتك Very كتاب well. تيني. تمام. مواهب. نها نقاط مواهب متاحة. آه. أبو كراكنا تي خشكر موهبة عجال هوشية آه ودبك السيو دخي تديا أو جي كراكا أو أوه أبو كراكا واه أبو جي كراكا راح أبو جي كراكا نه همه اساسی سگه او چی نوع گوش آه هوا یک کرک معنی هم زرمون نقی ها شيت یک سریع کرک مایه نه بس كم ساكن في تسلل هاي تسلل شيء هو يمكن التحرك بشكل أسرع أبو جارك ماي نوي وأبوجي لبيت خطة قطعة تم خفض قدرة تعداد على كشف أبوجي جارك تمام إذن هم پشوان بر تمام نامو صفر عم پشوان بر بلش كي بلم به تمام خوش والله تشت خوش هاي داله به بخلا واش تديه اما معنی ریکو سریع کرد ما خب داره دیگه نه ها خروج برافو یک سریع کرد ما داختي ما رو بیام ريمو دخشن نوي عبودي هوا ما قبري جاك خلوسكر عم كي هارن كتب بفترين ساكن عثرت على صفحات وغرفة الخرائط لم Why would I need the book? لما قد احتاج لما قد احتاج كتاب عم كي عم مغادرة غرفة الحائط قلنا أوه. غرفة الحائط فيها بيه بس ساكن ابو ليما انت شيك بس ساكن عود بيتش كي بس كنا معي وربي عم قوندنا كو ها ساكا هو نفس قلعة دو يزور بس كاس نادية I'm back at هل عدت إلى Hogwarts. هوجورتس ساكا I wonder when Professor Fig will be back. I did promise him I wouldn't neglect my studies while he was ساكا away. كيف راكن Suppose I have enough. ومكي هارن مهمات أمكي هارن بحث عن مخرج إلى الغرفة ما قاري ما دي ها. معناته دارن وين With till he returns with the book. خير كل داري Revelio. ها دوی جیر دبی ساكا مهم خلص بيه تادي عبوده بس بقى يجي عم يفقوا ريجي حلكن نوي إيه. لك كده لك بس يلا بس بس تمام You need to learn to تادي مهم ما Banishing رضي charm. Useful for pushing objects معبر. or adversaries نقول away. يشتغل ما بدنا نخلص بما مقبرة حلقة دارك حلقتي ان شاء الله عم هان جام ستيس كتب كيسو بوان جام فونو كيسو مهم قدن هاي عم بهابرو حلقة هاونو بس يلا باي باي.